اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے، اپ ڈیٹ دے نال طارق محمود۔ غیر قانونی طور بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ کشمیری عوام گزشتہ ست دہائیاں تھی بھارت دے قبضے دے خلاف ڈٹے ہوئے ہن۔ کشمیری بھارتی غلامی تھی آزادی حاصل کرݨ واسطے پرعزم ہن اور سوپور وچ زبردست بھارت مخالف مظاہریاں سوں ایک واری پھر واضح کر ݙتا ہے کہ کشمیریاں کوں محکوم نہیں بݨایا جا سڳدا۔ سوپور وچ احتجاجی مظاہرے گواہ ہن کہ بھارت دی ہندو انتہا پسند حکومت مقبوضہ کشمیر وچ آزادی دی آواز کوں خاموش نہیں کر سڳدی۔ حقیقت اے ہے کہ بھارتی ریاستی دہشت گردی کشمیریاں دی آزادی دے زور کوں دباݨے وچ ناکام رہی ہے۔ قابض بھارتی انتظامیہ دی طرفوں قدغناں اور شدید پابندیاں دے باوجود بھارتی فوجیاں دے ہتھوں بار آلے تیڑے شہید کیتے ڳئے تن بے گناہ شہریاں دے جنازے وچ ہزاراں لوکاں دی شرکت اور بھارت مخالف احتجاجی مظاہریاں سوں مودی انتظامیہ کوں باولا کر کے رکھ ݙتا ہے، کیونکہ کشمیریاں کوں خوفزدہ کرݨ واسطے بھارت دی طرفوں کیتے جاݨ والے سفاکانہ قتل عام دے واقعات وچ اے محض ایک اور واقعے دا اضافہ ہاسا۔ مگر اس قتل عام دا الٹا اثر پیا ہے اور کشمیری عوام، جنہاں وچ اکثریت کڑیاں دی ہاسی، سوں اپݨی جاناں دی پرواہ نہ کردے ہویاں مودی حکومت کوں اے واضح پیغام ݙتا ہے کہ کشمیری کدے بھی سر نہ جھکاسن اور بھارتی تسلط تھی نجات واسطے اپݨی جاناں دی قربانیاں ݙیݨے تھی بھی انکار نہ کرسن۔ ست دہائیاں تھی جاری بھارتی مظالم بھی مقبوضہ کشمیر وچ آزادی دی شمع بجھاݨے وچ ناکام رہن۔ کشمیریاں سوں تہیہ کر رکھیا ہے کہ آزادی دی راہ وچ ڈولے ڳئے خون دے کسے ایک قطرے کوں بھی فراموش نہ کیتا ڄلسی۔ کشمیری اپݨی پچھاݨ کوں ختم کرݨے دے مودی حکومت دے مذموم منصوبیاں دا بہادری دے نال مقابلہ کر رہے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلسل ݙتی جاݨ والی قربانیاں دی وجہ نال ہی کشمیریاں دی جدوجہد آزادی زندہ و تابندہ ہے۔ کشمیری ہتھیار پھینکݨ دے بجائے مرݨے واسطے تیار ہن اور انہاں سوں اپݨی آخری ساہ تک حق خود ارادیت دے حصول واسطے کھلا رہݨے دا عزم کر رکھیا ہے۔ کشمیری عوام اس حقیقت تھی بخوبی واقف ہن کہ آزادی دی تحریکاں ہمیشہ لمی ہوندیاں ہن۔ اس واسطے بھارتی حکومت دی طرفوں دہائیاں تھی جاری قتل عام، گرفتاریاں، املاک دی تباہی، اظہار رائے اتے قدغن اور ہر طرح دے غیر انسانی ظلم و تشدد بھی کشمیریاں کوں انہاں دے مطالبہ حق خود ارادیت تھی دستبردار نہیں کروا سڳدے۔ مقبوضہ علاقے وچ لوکاں دی قربانیاں کدے ضائع نہ ہوسن اور تحریک آزادی دی تاریخ وچ انہاں دی قربانیاں کوں سنہری حرفاں دے نال لکھیا ڄلسی۔ بھارت کوں یاد رکھݨا چاہیدا ہے کہ اس دی فوجی طاقت دا بہادر کشمیری عوام دے نال کوئی مقابلہ نہیں ہے اور بھارتی ہتھکنڈے کشمیریاں کوں مایوس اور تھکا نہیں سڳدے۔ او تیاڑے دور نہیں جدوں کشمیری بھارتی چنگل تھی آزادی حاصل کر گھنسن اور دنیا دی دوئی آزاد قوماں دی طرح باوقار زندگی گزارسن۔ عالمی برادری کوں چاہیدا ہے کہ او کشمیریاں دی نسل کشی دے خلاف اڳے آون اور بھارتی حکومت کوں کشمیریاں دے خلاف اس دے جنگی جرائم اتے جوابدہ بݨاون۔